آیا جائز انت کہ یک انسانے وتی قربانیا چہ عید نمازا چہ پیسرتر ذبح بکن ولا اناں؟ جائز نہ انت کہ یک انسانے چہ عید نمازا چہ پیسرتر وتی قربانیا ذبح بکن۔ دلیل ہمشی انت، چونکہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ما وتی روچا مرچیگنا بنا کہ یعنی عید روچ انت، عید روچا ما چی پیما مرچیگیں روچا شروع کنیں؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ یک برے ما نماز وانیں، پد رندا وہدے کہ ما نمازا ہلاس کنیں، رندا کائیں وتی قربانیاں ہلار کنیں۔ ہر یکیا اے کارانی سرا عمل کو، ہمے وڑا کہ من نی گوشتگا، بمانا کہ آئیا سنت سرا عمل کو، سنت منی ہمیشی، مانا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت انت علیہ الصلوۃ والسلام۔ ہاں، البتہ یک انسانیا چہ عید نمازا چہ پیسرتر وتی قربانی ہلار کو، نی پیغمبر صلی اللہ علیہ وسلم اشی متعلق ارشاد فرمائنی، گوشتے کہ اے خالی یک گوشتے تو اشیا وتی لوگ مردماں دیگائے۔ اے تئی قربانی نہ انت، بلکہ اے قربانی روا نہ بی، انچو کہ دیم حدیث تہا انشاءاللہ نی کیت۔ و ہمے وڑا صحیح بخاری، صحیح مسلم تہا کہ حضرت انس رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتے کہ من ذبح قبل الصلاة فلیعد، ہر یک انسانی وتی قربانی چہ عید نماز چہ پیسرتر ہلار کو یا کہ نہ ذبح کو، فلیعد، ای جاگہا دیگ قربانی ہلار کنگی ترا، پرچا کہ ہما قربانی تو عید نماز چہ پیسرتر ہلار کتگا، آ یک گوشت تو تئی لوگ مردمانی واسطہ پیشی کنگا۔ آ قربانی حساب نہ بی۔ تو ما باید انت کہ اے مسئلہ لازم بزان انت، پرچا کہ لہتے مردم اے سنت نہ زان۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔